صبر، صبر، صبر۔ ہاں۔ ڈکٹیٹر کتھاں گھدی ویندیں انہاں کوں؟ بھائی یار، روم تے رکھدا انہاں کوں۔ کیوں؟ اے ساجن اللہ دا بندہ۔ یار، تہاکوں عقل کائنی، منو یقین نال یار۔ کیوں؟ تساں دی سکݨا سٹی پئے، کوئی چا ونڄے تاں چوری۔ یار، اڄ دھپ نکلی اے، اساں اینوں ہوا شوا لڳ پووے، اللہ دا بندہ۔ اللہ دا بندہ ہے تے میکوں خیال ہے، میں کہ ونڄاں روم تے رکھاں، بعد توں چا لیسن، توں چا ونڄے چوری پچھے۔ خیال ہے تے ساݙے کمبلیں دا ہے اڄ۔ اوئے یار، منو یقین نال میں اینکوں روم تے رکھدا پیاں یار، تساں کہ سکݨا ساݙے توں چا ونڄے تاں پچھے۔ جیڑھا توں روم تے رکھدا پیا، میکوں انہاں تیری نیت تے وٹ لڳدے، نہ توں مرݨا کڈھدا میں۔ نہ، نہ، مرݨا کائنی کڈھدا، میں روم تے رکھدا ولا چا گھناں۔ مہربانی کر توں، بس ساݙے روم تے گھن جل، جل۔ اوئے یار، منو یقین نال یار، تساں وی عجیب بندے ہو یار۔ میں چائی وینا روم تے، میں کہ ولا فجر کوں توں ولا ݙیساں۔ بس تیݙے روم تے وینا تے ولا ولدے نہ نا۔ بس اپݨے تیݙے روم تے منزل ہے۔ توں بس ساݙے روم تے چائی جلو، شاباش۔ اے تاں شکر میں آ ڳیا۔ چلو۔ واہ بھئی واہ، اڄ نہ مرݨا کڈھدا وی ڈکیٹا۔ اوئے برباد تھی وے انہیں دے ہن۔ جل، جل، کیوں ڈھلا تھیندا ودیں؟ چا ہݨ اساں نے نہیں چٻدے۔ ڈکیٹ۔ واہ بھائی واہ، انہیں روم تے پچا ݙیو۔ برباد تھی وے اڄ۔ بھائیو۔ نسی دا مارݨ تاں انہیں دے ہن یار، میں سمجھی پیا، میں کی ٻئے دے۔ اڄ جو وچیندے آسے انہیں کوں۔ بنگالی کوں ݙیواں 20، 20، 30، 30 روپے ݙیویں نا۔